السلام عليكم. دونك نحاولوا نديرو ان بتي ريزومي على لو سيركوي بنوماتيك. دونك لا بليبار تيكون عندهم ان بروبليم في لو سيركوي بنوماتيك. الوغ نفهمو كيسكو فدير بنوماتيك. دونك بنوماتيك هو عندنا لاغ اتموسفيريك اللي هو ديال سيدي ربي، بغينا نحولو لواحد لاغ كومبريمي عنده اون بريسيون باش ناكسيونيو un verre. Alors, c'est dose à travers un élément qui s'appelle le compresseur. Donc, le compresseur, c'est un élément qui permet de convertir l'air ambiant en l'air comprimé. L'air comprimé, bien sûr, qui fait des perturbations, les poussières. Donc, tu doses à travers un élément qui s'appelle FRL. Donc, le filtre. Le deuxième, c'est le régulateur. Et la troisième, c'est le lubrificateur. Donc, le filtre, le symbole, bien sûr, les symboles de chaque élément. Donc, le système, il permet de filtrer l'air, ou la poussière. Le régulateur peut régler la pression désirée de l'installation. Ou lubrification pour injecter quelques huiles dans le vérin pour ne pas avoir des problèmes mécaniques. Alors, après le FRL, c'est directement l'actionneur, les vérins. Donc, les vérins, il y a juste un noix. Donc, il y a un vérin double effet. Donc, le symbole dialogue ou attends. Fait deux trous. Il y a un vérin simple effet. Symbole dialogue fait un ressort, fait un seul trou. Donc le vérin, le premier vérin c'est double effet. Il y a dans lequel il fait deux chambres. Donc la chambre arrière ou la chambre avant. Donc une fois ça le trou la chambre arrière, bien sûr la chambre avant à travers le trou font vers l'échappement. يعني se forme واحد الصوت donc اللي تسمى l'échappement. une fois تاني نعطي البرد فهاد لو ترو تعمر هاد لا شامبر avant وتتخوى هاد لير اللي باقي هنايا يخرج اترافير هاد لو ترو vers l'échappement. بالنسبه للفيران سامبل افي عنده ان سول شامبر اللي هي هادي. ملي كنعطي لاغ من هاد السونس تتعمر لي هاد لو شامبر تيخرج لو فيران. اون فوا نحيد انا لاغ من هاد لو بوين هادي، ديك لاغ اللي تيبقى هنايا تيعاود يخرج لان الروسور تيرجع لبلاصتو. دونك تيدفع هاد لاغ وتيخرج تيرجع عندي فيغ لو ميم ترو. يعني هاد لو ترو هذا منو l'alimentation, منو l'échappement. فهم؟ alors باش نكومونديو انا هاد لي فيران، bien sûr il y a plusieurs types de vérins télescopiques, rotatifs. دونك كاين بزاف انواع ديال لي فيران. alors باش نكوموندي انا لي فيران ماشي ديريكتومون ندوزو اترافير من لار نيشان للفيران. alors خصني واحد ان élément هنايا qui s'appelle le distributeur. Le distributeur permet de distribuer l'air ou bien commander l'air فين باغي يمشي لينا هاد لو فيران وامتى باغي يمشي امتى غيخرج هاد لو فيران. فهم؟ Donc le distributeur c'est un élément qui s'appelle un préactionneur. Il est obligatoirement utilisé pour commander l'actionneur اللي هما les vérins. Donc actionneur. Le distributeur donc نشوفوه بوحدو تيتكون من deux chambres ou bien trois chambres qui s'appellent des positions. يعني تيكون في واحد لا بوزيسيون une fois تكوموندي تيولي في البوزيسيون الثانيه. donc
كاينين بارفوا دي ديستريبيوتور اللي عندهم 3 بوزيسيون مي تلقاهم على بليبار دو طون في ليدروليك. الوغ تيكون عنده 2 بوزيسيون، تيكون عنده لي ترو هما لي ترو. دونك باغ اكزومبل عنده 3 ترو، دونك اوتوماتيكمون غتلقى 3 ترو في لو دوزيام بوزيسيون. فهم؟ الوغ هاد لو ترو 3 ترو، دونك تيدوز هذا من هنا لهنا، وهذا مسدود، وهذا تيدوز من هنا لهنا، وهذا مسدود. الوغ الا عطينا البرد باغ اكزومبل في هاد لو سونس هذا، الوغ هذا تيدوز نيشان لاغ. اون فوا تكومونديه تيولي هاد لا بوزيسيون هي اللي تتحول هنايا، يعني تيولي عندي باغ اكزومبل تولي هاد الفلاش هو اللي بحكا، تولي هادي مسدوده ومتيبقاش يدوز لاغ. فهم؟ والعكس يعني قد يكون في الاول ما تيدوزش، اون فوا ملي تكوموندي تيدوز لاغ. فهم؟ دونك يعني ملي نعطيت في الاول لاغ دونك داز نيشان، ابخي ملي كومونديت داك لاغ اللي ديجا كان ايماغازيني في الفيران تيعاود يخرج فيغ ليشابمون. دونك هذا سي سورتي ديال ليشابمون. دونك لو ديستريبيوتور، دونك باغ اكزومبل خدينا ليكزومبل بحال هاد ليكزومبل هذا، دونك هذا فيه 3 ترو في هاد الشكل هذا، دونك لا تنعطيو لير في هاد لو سونس. الوغ هذا غيتسمى ان ديستريبيوتور 3 sur 2. 3 هو لو نومبر ديال لي ترو، و 2 هو لو نومبر ديال لي بوزيسيون، يعني بوزيسيون 1 و بوزيسيون 2. الوغ كيفاش غنكوموندي هاد الديستريبيوتور؟ Donc, il y a plusieurs types de commandes qui sont pour commander le distributeur. Donc, il y a une commande manuelle avec un bouton poussoir, une commande par pédale, donc pédale, une commande par fin de course. Il y a plusieurs types de commandes mécaniques. Il y a des commandes pneumatiques, une commande بالبرد. Il y a des commandes électriques, هو le plus utilisé في l'industriel لأن أغلبية la commande تجي à travers un élément qui s'appelle automate programmable، هو اللي تيعطي هاد la commande électrique. Alors le nom ديال le distributeur تيتسمى distributeur 3 sur 2 à commande par donc les types de commandes اللي مستعملة فيه. تتزاد واحد لي دو مو تيتزادو، هو لو مو مونوستابل و بيستابل. الوغ كان عنده ان سول كوموند وعنده هنا روسور تيتسمى مونوستابل، كانوا عنده 2 كوموند من هنا ومن هنا تيتسمى بيستابل. دونك هذا هما لي زيليمون ديال ديستريبيوتور. دونك دونك تقريبا قلنا كلشي تقريبا على لابارتي تيوريك ديال البنوماتيك. دونك تيبقى في لو كور هو اون بيتيت بارتي ديال الكالكول، يعني الحساب ديال لا بريسيون بوسي، فورس دو بوسي، دو تراكسيون، دي بي بريسيون. دونك هادو اترافير ان بتي كالكول، و تتبقى البراتيك. دونك لو بليز امبورطون في هذا الموديل هو لا براتيك. دونك بيان سور entre le distributeur et le vérin il y a quelques accessoires وحدين اخرين اللي تشوفهم au fur et à mesure مع البراتيك. يعني شاك فوا مثلا تدير ان تي بي تخدم مثلا الفيران تدخل تقول مثلا دونك تحتاجو ان اليمون باغ اكزومبل ليميتور دو بريسيون، تحتاجو فونكسيون اي فونكسيون او، تحتاجو مثلا ما دونك ايشابمون رابيد. تنبقاو نزيدو شاك فوا دي زيليمون و ميم طون تنشوفو لي سامبول تنحفظهم، حيت ميمكنش تحفظهم سي بروميير ايتاب. الوغ بشويه مع البراتيك تكون تتفهم اكثر. الوغ تتمنى هاد لو بتي ريزومي يكون يفيد بعدا. دونك والسلام عليكم.